ناظرين! نيوسيدآباد لڳ ڳوٺ پير جهنڊو ۾ ڪئمپس اسڪول پير جهنڊو تعلقه نيوسيدآباد جي ٻارڙن جي داخلا جي حوالي سان جاڳرتا ريلي ڪڍي وئي جنهن ۾ پنجن سالن کان نون سالن جي ٻارڙن کي اسڪول ۾ داخل ڪرايو وڃي جاڳرتا ريلي اسڪول کان نيشنل هائي وي تائين پيدل ڪڍي وئي جنهن ۾ ٻارڙن، استادن، تعليم کاتي جي عملدارن، سماجي تنظيمن، سول سوسائٽي ۽ ميڊيا جي دوستن پڻ وڏي انگ ۾ شرڪت ڪئي. مهمان خاص assistant director schools Hyderabad Zain لغاري، S M C chairman Allah Shah Rashdi, T E O primary Rafiq Ahmed Mallah, Abdul Rasheed Memon, Amir Bakhsh Sahito, Syed Qasim Shah, Amir Bakhsh Kaka, government high school Pir Jhando head master Aslam Parvez Samoon, government primary school head master A D Kerio, صحافي دوست زبير احمد ڇڇر، واجد ملاح، civil society جي دوست عبدالخالق سمون، مشتاق عمراڻي، عبدالرحمان سومرو، عزيز ڪيريو، جان محمد لاکو شرڪت ڪئي. Raheel Dahri, P N N news, Pir Jhando.